سلام كمي توعلو كبرى تغطاتلتين لو معلة سنبت كلتا سنة 2024 حيزنا يوم زمت سنة زيناتاتنا بخم لغربولو ساعات أخيل اللوم وترو تغطاتلتين مخان سبسكرايب تقبرونا چانانا بيت سب كتكون داتلا بخم سنة مكتتال تمالي كدام عشما قلتي كلولو زبا قازام تبا أمريكا زتندف إمامة وعلم كراس توصيب بمتكاس حماس بهجوتناتهم جهوز حازم إسرائيل وينكفتة إسرائيل دمان وعلم كراس توصيب مسئتسا معلو سدرابيت إتهم بحماس جهوز تحيزهم زلوهم إسرائيلويان أفوي مبالو حزبي زواق أزخا خبت وريدو زلو سباو قلولو معرفة بمبال كيلت يوم تتباتي حايلتات إمامة وعلم كراس توصي خسها معلو خمزة توعن يخون نمبر إسرائيل أبتي بأمريكا زتندف إمامة سلام زلو عقابتاتن حوتوتاتن بملاح عن نايتو علم كراس توصي أتراقمان اتستمر تقولو ساعتن دمام حماس نبرن إسرائيل كمزي يربح بمسمار حماس بهالحيلي أبسلطان كسع زلو اتزكاية زلو كينا دو كبل كمزي كل قليت أم بوغن عطوق بجل حماس غنا اتئمامه ملو بملوك تغبالنت كمزي رخبة تهبتاب رويترس يملكتم بريزيدنت أمريكا جو بايدن بوغنو تمال عربي أبزهاب مغلتين إسرائيل توم بحماس جو يمزلو إسرائيل وين مزفتحهم نشدش سامنتا زتنحو علم كراس تخسن سراويتان بخفي الخبزة باقازخ السحبن كم تسامعت بمحبار بمحدارنا تنحو اتوكينات ملو بملو دو كبلن تخوينم أبكت علي بمنقدي منقوينات الزرائي خون أبزب الحسب كم تسامع قلت نيروم بايدن وسيو اتبشانخ إسرائيل زغارة إمامه حماس بهالحيلي أبسلطان مزهلو أبزبا غازا زحاشي هيوات كم زفتر زقلت كم زخونو كان تحبرم توم بإيران كم زدقفو بسفيحو زنقر لهم حيلتات حماس قنام بفقادهم كابسلطان كإلا ويعد كون كورودو زخولو أنفتات كم زي ترايو زحبر زلهم مزتتها حيزو قداي منستر إسرائيل بنيامين نتنياهو طوق جل حماس ملو بملو كيت دمسس إسرائيل ننباري وعلم كراس تغسي كتسامع كم زي تخل زي قلت مالختي كم زهابان كلت أبارات منقستي إسرائيل دمام محدارنا تنياهو نتنو علم كراس تغسي زغارب إمامه مزغبل بغطبة كم منقستو حلافنتهم كم زئل يوم رويترز أبزوتو حبريتا قليت لهم زخم زيلون كله حاد خبل علوات مرحتي حماس أب كتر كوينو أبزم حلالفو ملختي حماس نتن سلام النو علم كراس تغسن زغارب إمامه بأونتا كم زغبلو أبز قلت الله قاتمين إسرائيل كابتي بحيل حيزاتو زلام مريت زوبا غازا خيس حبات زي تكبر وعل كم زي اللي بمحبار حماس إسرائيل معنا وكسع موداتا توفي كم زكالس قليت لهم بريزيدنت إسياس أفورقن لأخون لو منكو أم عارفو نفرتي جيمبوم عبو على دبوب كوريا أفريقيا خلتشان إسران أربعتن بحبار إن قبرو متسعي حبار وعبيت زلغنتن متحق غازم بزبل تيما زكاير وعلام أبزبو تحلو غزي موغا قبابلا تغير لهم معلوم بريزيدنت إسياس أفورقي بعد ما منقسي ريبابليك كوريا أو على مرحتي دبوب كوريان أفريقيا نمستاف تمالي ساعت حدا دحر غدري نابتها غار كم زقاشا زفلت خوينوم أبقون قونتو على بريزيدنت إسياس مسؤول سوق زلوخن مسمار حتي ريبابليك كوريان حجرات أفريقيان أم عزاز قلتاو زمدناتاتن حاباراوي أقداس نزلوهم قدات كزاراربيم بيزيكا زي مساكاية تتكالاتن كوبانياتاتن ريبابليك كوريا ركبار نمكيات مدبات كم زلون مينستر قداي وطاي آتو عثمان صالح مس بريزيدنت إسياس أفورقي حبيرو خمس سوق عزة تفريت لهم زخم زيلهم كلهم كهدم مينستر إثيوبيا أبي أحمد علي كمون قدامت مبيت زناش تاياتشو وقعوي عودة نمكيات لو ميشان رفاد نابدو كوريا سيول أتيمالوم بريزيدنت إسياس أفورقي زمحادر أسمرا منقستن أبي زوكولون 4 كيلو لأخن وابسيول أتيوم كمزلون ركب كلتين هاجرات زاقيتن دحرف في أبز خدلو زلقزيم نازل تفتيرو زلو في اللي كتسبب زخيل ركب كهلو ديو أي كهلون زاقي زتفلت نقر كونت زيالوم حيالو تنتن تقن أمون قوزم كلتين مرحتي زقبار مستيرا وركب كهلو كم زخيل قمتاتهم يهبلوم أمورات هاجرات نتابع عراق زتنحي بوليتيكاوية الأخو كزازة موسين لهم ما ينقصي عراق نعمان بوليتيكاوية الأخو حاجز حضرات هاجرات بعراق ونامي أو سلسان حدا تحساس كلتشان إسران حاموشان كزازة بزحات مسرات حضرات هاجرات نتحطو زدق فوسان حليف اللهم عامة كلتشان سلسان بعراق زتمسرت بوليتيكاوية الأخو ود بحضرات هاجرات ده حركينا نزف الترشقرات سواوي حاجز نداق مهنسة النمو هادن أبتا هاجر وكدنا زلو منقصين ممسرات زتتايسة أهقراو
ትካል ኮይኖም ቀዳማይ ሚኒስትር ኢራቅ መሐመድ ሺያ አልሱዳኒ ሓይልታት ጸጥታ ሃገሩ ናይ ምቁጽጻር ዓቕሚ ከም ዘጥረየን እቲ ሃገር ናብ ርጉእ ኩነታት ከም ዝተሰጋገረትን ድሕሪ ምሕባር ድሕሪ ሕጂ ህላው ናይቲ ኣህጉር ትካል ከም ዘየድሊ ገሊጹም። ብተወሳኺ ኡናሚ ነቲ ካብ ስርዓት ሳዳም ዝተሰጋገረ ኣብ መንጎ ኢራቅን ኩዌትን ዝጸንሐ ዘይተፈጸመ ፖለቲካዊ ጉዳያት ኣብ መወዳእቱ ንምብጻሕ ስልጣን ከም ዝወሃቦ እቲ ሓበሬታ የረድእ። እቲ ወሃቢ ቃል ቀጺሉ ኡናሚ ካብ ዝምስረት ንድሓር ኣብ ዝሓለፉ 20 ዓመታት ንሓድሽ መንግስቲ ኢራቅ ኣብ ምድልዳል ዓቢ ተራ ከም ዝተፃወተ ብምግላጽ ሕጂ ግን ህዝቢ ኢራቅ ንፖለቲካዊ መጻኢ እቲ ሃገር ሓላፍነት ክወስድ ድሉው ምዃኑም ርግጸኛታት ኢና ክብል ኣገንዚብሎም። ኣብ መወዳእታ ድማ እቲ ወሃቢ ቃል ንልዑላውነት ኢራቅ ዘለና ጽኑዕ ደገፍ ንገልጽ ኣብ ውሽጣዊ ጉዳያት እቲ ሃገር ዝኾነ ይኹን ምትእትታው ንቃወም እዚ ድማ ግድን ምባሉ እቲ ሓበሬታ ወሲኹ የመልክት። ኣብ ደቡብ ጀርመን ኣብ እዋን ብርቱዕ ዝናብን ውሕጅን ኣብ ዝተኻየደ ስርሒት ህይወታት ሓደ ወለንተኛ መጥፋእቲ ሓዊ ዝወሰደ ሓደጋ ብርቱዕ ዝናብን ውሕጅን ኣጋጢሙሎም። እቲ ወዲ 42 ዓመት መንእሰይ ዝወሰደ ሓደጋ ኣብ ባቫርያ ኣብ ከባቢ ፋፈንሆፈን ዝርከብ ናይ መድሕን መርከብ ድሕሪ ምግልባጣ ከም ዘጋጠመ ተሓቢሩሎም። 4 ሰራሕተኛታት ህጹጽ ረድኤት በቲ ዘጋጠመ ሓደጋ ዕለቕለቕ ውሕጅ ተዓጺም ንዝነበሩ ሰባት ክበጽሑ ኣብ ዝፈተኑሉ እዋን ጃልብኦም ከም ዝተገልበጠትን እቲ ዝተገልጸ ሓደጋ ከም ዘጋጠመን ተገሊጹሎም። ሰለስተ ካብቶም ሰራሕተኛታት ንነብሶም ናብ ውሑስ ቦታ ክስሕቡ ክኽእሉ ከለዉ እቲ ራብዓይ ድማ ከባቢ ሰዓት 8 ፈረቓን ናይ ንግሆ ብኻልኦት ሰራሕተኛታት ሂወት ኣድሕን ኣብ ውሽጢ ውሕጅ ሞይቱ ተረኺቡሎም። ቻንሰለር ጀርመን ኦላፍ ሾልዝ ኣብ ኤክስ ኣብ ዝገለጾ መልእኽቱም ብሞት ሓደ መጥፋእቲ ሓዊ ኣብ ፋፈንሆፈን ዘጋጠመ ኣመና ከም ዝሓዘነን ሾልዝ ነቶም ብዙሕ ቦታታት ንሳዕቤን ውሕጅ ዝቃለሱ ዘለዎ ሰራሕተኛታት ሂወት ኣድሕንን ሓገዝን ምስጋናን ኣኽብሮትን ገሊጹሎም። ብዓርቢ ዝጀመረ ብርቱዕ ዝናብ ኣብ መላእ ደቡባዊ ግዛት ባደን ቮርተንበርግን ባቫርያን ዕለቕለቕ ኣስዒቡ ከም ዘሎ ክግለጽ እንከሎም ጀርመናዊ ትካል ባቡር ዶቼ ባን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ መንጎ ስቱትጋርትን ኦግስበርግን ዝነበረ መራኸቢ ባቡር ብሰንኪ ከቢድ ኩነታት ኣየር ከም ዝተዓፀወ ገሊጹሎም። ኣብ ባቫርያ ዝርከባ ሓያሎ ኣውራጃታት ብሰንኪ ልዑል ማይ ኣብ ደቡባዊ ጀርመን ብፍላይ ዝያዳ ብርቱዕ ዝናብ ክዘንብ ምዃኑ ኣጠንቂቑሎም። ባይቶ ኬንያ ነቲ ብሰራዊት እንግሊዝ ኣብቲ ሃገር ዝተፈጸመ ናይ ገበንን ዓመፅን ክስታት መርመራ ከም ዝጀመረ መደበር ዜና ቢቢሲ ኣብ ዘውፅኦ ፀብጻብ ገሊጹሎም። ኣብ ዝሓለፈ ሰሙን 10 ሰባት ነቲ ብኽፍሊ ወተሃደራዊ ስልጠና ኣሃዱ እንግሊዛውያን ኣብ ልዕሊ ኬንያውያን ዜጋታት ዝተፈጸመ ገሰትን ዘይስነ ምግባራዊ ኣካይዳታት ኣመልኪቶም ምስክርነቶም ከም ዝሃቡ ቢቢሲ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ረዲኦም። እቲ ኣብ ርእሲ ከተማ ናይሮቢ 200 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ማዓስከር ባቶ ኬንያ ኣብ ታሕሳስ 1963 ናጽነታ ምስ ረኸበት ነዊሕ ከይጸንሐ ኣብ 1964 ዝተመስረተ ኮይኑ ክሳብ ሕጂ ዝተፈላለዩ ንጥፈታት እናካየደ ኣብታ ሃገር ኣብ ዝጸንሐሉ እዋን ኣብ ልዕሊ ኬንያውያን ዜጋታት ዝተፈላለዩ በደላት ክፍጽም ከም ዝጸንሐ ይዝሕበር። ሚኒስትር ምክልኻል ኬንያ ኣደን ድዋለም ሃገሩ ኣብ ልዕሊ እቶም ንዓሰርተታት ዓመታት ኣብታ ሃገር ዝጸንሑ ወተሃደራት እንግሊዝ በቲ ፈጺሞሞ ዝበሃል ዘሎ ገበን ዓመፅን ክስን ክትምስረት ከም እትደሊ ድሕሪ ምግላጹ ላዕለዋይ ተፀዋዒ መንግስቲ እንግሊዝ ኣብ ኬንያ ብወገኑ ብዛዕባ እቲ ወተሃደራት እንግሊዝ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ገበናት ሓበሬታ ከም ዝበጽሖም ብምግላጽ ኣብቲ ዝካየድ ዘሎ መርመራ ኣድላዪ ዝበሃል ምትሕብባር ከም ዝገብር ኣፍሊጡሎም። ኣብ ዝሓለፈ ሰሙን ጥራይ ብኣማይ ዝቑጸሩ ሰባት ነቲ ብወተሃደራት እንግሊዝ ዝበጽሖም በደላት ንምቅላዕ ኣብተን ኣብቲ ከባቢ ማዓስከር ባቶክ ዝተደኮነ 4 ናይ መርመራ ነቑጣታት ብምኻድ ነቲ ብወተሃደራት እንግሊዝ ኣብ ልዕሊ ኬንያውያን ዝወረደ በደላት ክመስክሩ ከም እተረኣዩ ቢቢሲ ኣፍሪካ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ገሊጹሎም። ኬንያ ትርከበን ሃገራት ኣፍሪካ ዋላ እኳ ቅድሚ 60 ዓመት ናጽነተን ተረኸባ ክሳብ ሕጂ ካብ ጽልዋ ናይ ቅድም ገዛተን ከም ዘይተላቐቐን ዝተፈላለዩ ናይ ፓን ኣፍሪካኒዝም ተንተንቲ ብተደጋጋሚ ክገልጹ ከም ዝስምዑ ይፍለጥ። ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዕለት ዝበልናዮም ትሕሶ ዜናና ኣብ ዝፈጺምና ኣለና። ንሰላም ምክትታልኩም ብልቢ መስግን ሰላም።